أدركني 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 لي خمسة بحكي مظلوم خدايا جو حاضر هن كنا معف روح آمين ذرا بلند آواز رکھے خدایا بانیان دا فرش ادا بچھایا اپنی بارگاہ وچ قبول فرما بھائی علی حیدر دی زندگی تلاش فرما عزت بخت رزق مالک مزید اضافہ فرما اس خاندان دے جملہ مرحومین دے درجات مزید بلند فرما بالخصوص میرے بابا حاجی ناصر عباس نوتک دے درجات بلند فرما کوئی بھی اولاد ہے تو مالک اولاد نرینہ عطا فرما کوئی بیمار ہے تو مالک صحت عطا فرما سر سارا مومن دی پہلی اور آخری دعا حجت خدا امام زمن دا ظہور فرما دعاوں دی قبولیت واسطے سارے مل کے باواز بلند صلوات نعرہ تکبیر دیویں خالق نام بلند ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری آخری بندے تک نویت بلند کر کے نعرہ دل بھی چہل بیت دا مقام بلند ہے اتنی بلند صلوات تلاوت فرما کوئی زیادہ لمبی چھوڑی مجلس نہیں پڑھنی ممبر تے سارے اچھا پڑھن والے کروڑ ہا گنا اچھا پڑھن والے اور سارے بھائی موجود تھے کسی نو کوئی زیادہ دیر تکلیف نہیں دیونی تواڈے تے بوجھ نہیں بڑھنا اور ساراں دی مرضی ہوے تا میں مجلس دا آغاز کراں جی ایکو سلوات پڑھو اور ایسی پڑھو کہ مشہد صلی اللہ علیہ وسلم لا قسمت بے وقت والعظیم وجم زمین ورا کے ساتھ وسائے Bye.
ਸਾਰੀ ਨਾਲ ਸ਼ਰੀਫਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੈ ਸ਼ਰੀਫ ਸੁਣ ਕੇ ਜ਼ਰੂਰ ਰੋ ਪਉਂਦੇ ਜਬਰ ਸ਼ਕਤੀ ਨਹੀਂ ਹੰਜ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਆਏ ਕਰੇਂਦਾ ਪਤਾ ਨਹੀਂ ਕਹਿੰਦੇ ਪਾਸੇ ਨਾਲ ਗਰੀਬ ਰੱਤ ਬੈਠਾ ਰੋਂਦੋ ਹੋਵੇ ਨਾਨੇ ਦਾ ਮਦੀਨਾ ਪੀਆ ਛੁੜੇਂਦੇ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਪੁੱਤਰ ਨਹੀਂ ਟਿਕਾਇਆ ਹੁਸੈਨ ਦੀ ਟਿਕਾਈ ਧੀ ਦਾਤ ਨੱਪ ਕੇ ਗਰੀਬ ਮਾਂ ਦੀ ਕਬਰ ਤੇ ਆਏ ਹੁਸੈਨ ਬੈਠਾ ਨਹੀਂ ਨਾਲ ਸੁੱਤੇ ਜਿਵੇਂ ਸੁੱਤੀਆਂ ਜਾਵਾਂ ਤੇ ਮਾਵਾਂ ਪੁੱਤਰਾਂ ਤੋਂ ਗੱਲ ਲੈਂਦੀਆਂ ਕਬਰ ਤੇ ਬੋਸ਼ਾ ਦੇ ਕੇ ਪਿਆ ਲੈ ਤੇਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੇ ਮੈਂ